حمد بحد بو خدای عالمین او خدای دایم دین مبین امکن امتا خیر البشر تابعی و مقتدای ناموان او خدای مالک ملک عظیم دایم میراث قرآن کریم دین مکر کامل و نعمت تمام یعنی دام احمد و دار السلام او خدای بنظیر و ذوالجلال بمثال و بهوال و بزوال رازق بدست و پا و مار و مور عالم السران گوته در صدور کارساز بنده و سلطان جان رحیم و رحمان لطیف و مهربان آسمانی به ستون و کربدید صورت باقان و خطو آفرید ايدار نمجد شاه كريم اهدنا يا رب صراط المستقيم نجم سوج خطاطين وستام لجت يسان غفران كرام يا رب إيماني دخازنا مدام جيري آلا يا محمد والسلام قرد بيتن هنج آقر بن خلاص بشق شوقيبهم ببيجن الصلاة الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله ترتبادا هر زمان و آن و حین ای محمد 100,000 آفرین ای شفیع دار و هر علتی دیده و بیناهی به امتی دستگیر و مستغاثی هر دو کون با گنهکاران فنا و پشت و عام صل يا ربي على خير البشر طه بن طير بخون بر شجر او حبيبي روني يا حفظ عاصمان هرذ عالم قالب او روح لوان خاكفاي احمد او بيت الحرام لو شريف زمزم ركن مقام صل يا ربي على خير الورى ما تسير الشمس في سبع العلا فخر إبراهيم وإسماعيل نوح مصطفى با وفای با فتح ما رميت إذ رميت گوش دار دست و دست خدا در کاروبار صل يا ربي على ختم رسول ما يموج العاشقون في السجون او کلیم خوش نوای چرخ طور داغ دارم با وسیمای بنور ای شفیع صاحب آلای حامل هنا بحد گنه نسیان و عام دیمه و واسقاد اسبقی جیر آلایات بن رجاسی گرد بیتن هنج آگر بن خلاص بشق شوقك هم ببجن الصلاة الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله Herkese guhdar mevluda nebi dergehi mizgini yamdili vebim Gote ve peygamberi ali sifat mevluda min herkesi mazın biken Ey şefi'i ve meruca mahşeri de ve khud evtase kava kevseri Serfi mevluda me yek dirhem fere hem